بے؟ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، انہا رحمہ۔ گوشتے، اے گروگ ایک رحمتے، مردم دل توکا ہستے۔ گریوگ گڑا جائز ہے، مردم کہ گریت میت سرا، و گریوگا چی زیادہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ چوک مو چی گوشتے ابراہیم، گوشتے، ان العین لتدمع والقلب يحزن ولا نقول الا ما يرضي ربنا وانا بفراقك يا ابراہیم لمحزونون۔ گوشتے، چمے ہرس رچاں۔ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ چوکا ابراہیم وفات کو، گوشتے، چمے ہرس رچاں، دل پریشان بیتے۔ او ما تئی دیریا چی سک پریشانی، تئی فراقا چی یا ابراہیم، مگر ما نگوشیں کہ ہما چیزا اللہ راضی بی۔ انا للہ و انا الیہ راجعون۔ اے چیز گڑا جائز ہے، مردم گری وتی چوکے سرا، چوکی مریتے، عزیزی مردم مریتے، جائز ہے۔ بلے کجام منع کتا میں دین اسلام آ مردم کہ سک وتی آواز برز کا، مثلاً جنین آدم خاص کر، و کفری ابر گوشیتے، وتارا جنتے، وتی پشکا دیر ریتے، اے جائز نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، آ جنین، آ مردم کہ وتی گبان جنتے، چہ جنین باز گر اگر مصیبت کہ وتی گبان جا، اگر وتی پشکا دیر ری، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، منی امتا چی نہیں۔ اے منی امتا چی نہیں، ہمی چیز منع ہے۔ لیکن اگر گریتے مردم بلے گرے، گریوگ یک رحمتے۔ او چکگ میت ہے، جائز ہے۔ میت مردم چکیتے ہوتے، میت پرواہ نیست، جائز ہے۔ انچو کہ ابو بکر نبی صلی اللہ علیہ وسلم چکتا۔ او نبی صلی اللہ علیہ وسلم عثمان ابن مظعون۔ اے چیز پرواہ نیست، جائز ہے۔ اے منی دوستاں، لہتے احکام تا جنازہ ہے، و دومی دیم ہفتگا انشاءاللہ دگہ احکامانی بارہ ہبر کنے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین، وصلی اللہ وسلم علی نبینا محمد، وجزاکم اللہ خیرا۔